السلام علیکم، السلام علیکم تے ولا ہک دفعہ السلام علیکم۔ سارے بھراویں کوں، ݙیکھݨ آلیں کوں سلام تھی ڳیا۔ تساں ݙیکھدے پیو یوٹیوب چینل نادر عباس ورکر ولاگ۔ تے اڄ ہک نویں ولاگ دے نال حاضر تھئے ہیں تے نویں ویڈیو تہاکوں ݙکھیندے پئے ہیں۔ تے اڄ ہک اساں ٻی جا تے کم تے آئے کھڑوں۔ استاد نادر، استاد اقبال صاحب کم لڳے کھڑے ہن تے میں آکھیا اڄ چوری چوری میں ویڈیو بݨا گھناں۔ تے ہݨ انشاءاللہ اساں اے ویڈیو پوری کریندوں تے ہوں توں بعد روٹی کھاوݨ ویندوں۔ گرمی وی ٹکا تے تھی کھڑی ہے۔ اے تساں ݙیکھ سڳدو استاد اقبال صاحب اپݨے منہ کوں ذرا کپڑا مریندے پن تے ایں ٹائم زور دی گرمی تھی پئی ہے۔ اے کمرے دی تیاری کریندے پئے، ݙو کمرے ہن ماشاءاللہ تیار کرݨے ہن۔ اوندے بعد برآمدہ سی ڈی اے۔ تے جیویں جیویں کم تھیندا ویسے تہاکوں ویڈیو ݙکھیندے ویسوں۔ تے ہݨ ڄلدے پیوں آپاں جیڑھا ہے استاد نادر صاحب کنے اوندے نال گپ شپ کریندوں کہ گرمی کیا آکھیندی ہے تے کم دے کیا پوزیشن ہے، او استاد نادر صاحب ݙسیسن۔ سٹارٹ۔ السلام علیکم ویور، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے وے؟ امید کریندے ہیں کہ تساں ٹھیک ہوسو انشاءاللہ۔ ساݙے ولاگ ݙٹھا کرو یار، اساں تاں گرمی اچ بہت ہی اڄ تھکے پئے ہیں گرمی اچ، گرمی بہت زیادہ ہے۔ ایں ٹائم کم از کم ہݨ ٹیمپریچر زاہد بھائی چیک کرنا پیا، کوئی 45، 46 سینٹی گریڈ ہے رحیم یار دے وچ اڄ۔ تے ٻہوں گرمی دے وچ کھڑ کے کم کریندے پئے ہیں۔ اڄ کم سئیں جیڑھا ہے، اے بھائی دا جیڑھا کم ہے نا، بھائی صابر دا، تے اڄ اساں چنائی وی گارے دی کریندے پئے ہیں۔ بھئی اچھے بندے ہن، ساݙے دوست ہن، انہیں آکھیا سی گارے نال کرنی ہے، میں آکھیا ٹھیک ہے، سئیں گارے نال تہاکوں کر ݙیندے ہیں۔ اے ݙکھاؤ انہاں کوں، اپݨے ویوراں کوں، جیڑھے حساب دا بݨائی کھڑے سے اڄ۔ جی ہاں سر، اے ہݨ ماشاءاللہ اتھاں ہک الماری لڳسی، ول ہوں توں بعد جیڑھا ہے دروازہ، ونڈو۔ اے دروازہ آ ڳیا۔ اے استاد اقبال صاحب ونڈو وی پھسا ݙتی ہے۔ تے جیڑھا استاد اقبال صاحب کہندے تھی میں الاوݨا کونی، ایں واسطے میرے کنے نہ وی جو پچھلی دیوار ہے، اے بیک سائیڈ دی دیوار ہے چاوݨی ہے، اوں توں بعد اے سائیڈ دی دیوار ہے۔ ول جیڑھا ہے اے سائیڈ دی دیوار انشاءاللہ اے کمپلیٹ کریسوں۔ ول اوں توں بعد اے چھوٹا کمرہ ہے کہ اے تقریباً ایرا تیار تھیا وے، ایں توں بعد اے ایرا تیار تھیسی۔ اے دیوار کمپلیٹ کر تے اوں توں بعد ولا اڳیتے جیڑھا ہے تہاکوں مزید ویڈیو ݙکھیندے رہ ویسوں۔ اے سارا گھر دا وزٹ تہاکوں کروا ݙتے۔ اے سر استاد اقبال صاحب دی اساں منت کیتی ہے سے، تے او آکھیندے بھئی میں چلو ٻول گھنداں۔ جی استاد جی۔ استاد جی، اے زندگی وچ پہلی دفعہ گارے دی چنائی لیندے پئے اساں۔ اڄ تک لاہور دے وچ 9 سال لاہور کم کیتے، 9 سالاں دے وچ اساں گارے دی چنائی کینی لائی۔ رحیم یار خان دے وچ استاد نادر کول آ کے اساں پہلی دفعہ گارے دی چنائی لیندے پئے ہیں۔ اتھاں یکا اساں سیمنٹ دا کم کریندے ہاسے۔ بھائی جان، اتھاں وی گارا استعمال تھیندے۔ اے جیڑھے نا سدھی تہاکوں کونی ݙسیندے پئے زاہد بھائی۔ اچھا۔ اپݨے ݙیکھݨ والے ویور جیڑھے نا، او وی سݨ گھنن کہ اے سدھی کون سی ݙسی ساکوں کہ اتھاں کنے گارا کونی استعمال تھیندا۔ کیونکہ کوٹھی بݨݨ توں پہلے جیڑھی جھڳی بݨدی ہے، اساں گارے نال اسریندے تھے لاہور دے وچ۔ صحیح، اے وی ہے، صحیح۔ بھئی اتھاں کنے پہلا کمرہ ایویں گارے دا تے ول اڳوں بلڈنگ جیڑھی ہے، او سیمنٹ نال اسریندے ہاسے۔ صحیح ہے۔ باقی جیڑھا ہے، ساݙے چینل کوں سبسکرائب کرو میاں، لائک کرو، شیئر کرو۔ اے پہلے ساݙے بھرا حاجی صاحب ہن جیڑھے بݨا ڳئے ہن، ہݨ سعودیہ چ رہندے پئن۔ تے ساݙے چینل کوں لائک۔